عارف حق شہید حسینی تجھ پہ گریا کنا تھے خمینی تجھ پہ ناز آتی خود ہی شہاد ہم کو دی زندگی تم نے مر کر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وآل محمد برادران سے گزارش کروں گا کہ تھوڑا تھوڑا قریب تشریف لائیں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی حیدری یا علی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت زندہ باد یزیدیت زندہ باد بر خوشنو دی امام زمانہ سلام اللهم صل على محمد وآل محمد تلاوت کلام پاک کے لیے میں دعوت دوں گا برادر سید محسن علی نقوی کو تشریف لائیں قل لن تؤمنوا
صلى الله عليه وسلم حسين